Qutabî dema dewama fermî dest pê diketin zîka nayê te dewamê. وەڵا خۆی خەتاکە زیاتر لە لای زانکۆ وایە 28 ی مانگ دەوام دادرا ئەوڕۆ 29 یش قسم داخلی ماوەل نەگرتیە سێ چار ڕۆژیشی دەوێت هەتا تو غەرادی خۆت ڕێک دەکەوی بە تەواوی دادەنیشی ئەو جا هین یەک پێ دەچێت هەتا دەوام دەست پێ دەکات هۆکاری سەرەکی ئەوەیە هەندێکی تریش هەیە تەڵەبە هەتیمام نادەتن بەڵام هۆکاری سەرەکی قسم داخلیە ئەگەوان تشتەکانمان زووی لۆ چاکەن پێشی 28 مانگ ئێمە 28 مانگ دەست بە دەوام دەکەین. بەس خۆ نسبە هەمی دەرڤەی دهۆکێ نینن. وایە بەڵام بەشێ هەرە زۆری دەرەوەی دهۆکە کەمەکە کەمەکەش دەگە زۆری نەنێتن کەمەکەش دەوام ناکەتن. بە چەندە تو هاتیە دهۆکێ بۆ ئەف ساڵە؟ ئەوڕۆکەوە هاتینە دا قسم داخلی وەربگرین ئەویش هێشتا خلاص نەبیەوە چەند کون بکەین هێشتا تەواو نەبیە. تو چت بێژی بۆچی گیرۆت بن؟ مەسەلە زانین چیە لێرە مەسەلە دەوام عەلە سا 27 لە 28 لە مانگ دەست پێ بکات ئێمە خەڵکی لای زۆری ئەی متەقەی دەرێن قسممان گەرەگا دەوامیش تێ دەکردن بەس ئەو قسم هەمی تەوزیع نێتەکردن دەوام ڕسمی دەست پێ نایتەکردن. بۆچی پای دهۆکێ نایەنە دەوامێ؟ ئاخر ئەگەر ئێمە تەواو نەبین چاوان دێن. خۆ نسبە هەمیە دەرڤە نینە؟ تقریبا نسبەی زۆری دەرڤەن پاسکی. زۆری هەمی؟ تقریبا زۆری. گازندێ vê dijvana بکەین ئەو بۆچی قسمی وان زیکا تەوزیع ناکەن؟ ئاخر زۆر معلوماتیان گەرەگا یانی تەوقیعیان تەسیریان گەرەگە یان باجیان یان تەید مختاریان گەرەگە یان ینی مەشاکل زۆر بۆ ما چارەکەن. سروشتی نینە ینی ئەم بەرنامەی داینە قوتابیە زانکۆیێ ڤێرە را بچیتن نەهێلیتن ئەم مقابلە خۆ بکەین ئەڤە ژی نزا پرسیارەکە هەر چاوا بیتن سپاس بۆ هەر قوتابیەکە ئەڤروکە بژین پشکداریت ڤی بەرنامەی داکری. تە بەشێ ناو خۆی بخۆ تەرتیب کرد؟ خودێ ئەڤە سێ سەعەتە سترێ دۆ ئزدحامەکە گەلەک و زۆرە نزانم شولێ تەڵەبە ڕێڤەنابە. ڕێڤەنابە؟ بەلێ. تەمام. جارێ ئەو نە بابەتێ مەیە. بابەتێ مە بۆچی قوتابیەت زانکۆێ زیکانایێ نەدەوامە خۆ؟ ئەمێ بینین کولیەت مە زی شولێ خو ڕێڤەنابن شولێ خو ڕێک ناکەن کو تەڵەبە بێن دەوامە خو درستی بکەن. و بەشێ ناوخۆیی بۆ تەڵەبە حەتا نوکە یاش مڤە دابین نەکەینە بەر هەندێ تەڵەبە وسا تەخیر بن نایەنە دەوامێ. بابو دهیا دەست پێ بووی ئەڤرۆ چنە سبەهی چنە بەس گەلەک قوتابیە هەی دبێژیتن چوو ئەس پشتی جەژنێ بهێمە دەوامێ. خودێ ئەو ژی بوو چەن ئەگەرە تەڵەبە و هەر یەکیش زەوقێ خویان نوکە نزانم ڤێجا ئەو شولێ تو ئەکە نەیەنە ڕێک کرن بەر هەندێ نەکەر. ئەزی هەست پێ دکەم هین پیچەکێ دیفاعا خۆ دکەن هین بێژن یانی ئەم حەقین نوکە بۆچی گشتی نە بیدایەتا دەوامێ نە دەستپێکا دەوامێ هەمە عامەتەن قوتابی چ وەختێ بڤێتن دهێتن و چ وەختێ نەڤێت نایێت. ئەو ژی بۆ ڕاگەریە کولیژێت مێنیتن تڤێت یعنی ئیجرائات ئەگەر بێنە کردن دا بێنە دەوامێ نەکەر. سەرکەفتی بن. زۆر سپاس. قوتابیا دهۆکێ مانە؟ بەلێ. مەرحەلە چەند؟ چارێ. یا متحمس یا ساڵە بدمە هیک بینی؟ خود پا یعنی ساڵ ئەخیرە و ما ئەکجاری بەحثێ هەی بەجام متحمسیم. تێک هزرا خو کریە ئان هشتا اختیارا موضوعی وە نەکریە؟ خود ما از لگریایم بس پا بجا یعنی عطله دام بخوب چک لگریا بس پاش تا هم جرا حتی مشرف مروی تحدید بیت حتی مشرف تحدید. قوتابی تە گوتی چار یت هاتین یت مە بۆچی قوتابی زانکۆی دەوام فەرمیە دەست پێکری و ناهێتە دەوامێ بۆچی؟ خودت چونکو طلبة أربيلي وسليمانية گەلەکت گەل مە هەین بجا یعنی حتی ئەو تێن و شولێت خۆت قسمی چێت کەن بجا بچەک تأخير بیت طلبة جی هم جرا حس ناکەنش ئەولیکا بهێن یعنی هەر ساڵ قەست پێ چییە؟ خودێ نزا بس هەمە هەر ساڵ ئیلا یعنی ئەسبوع ئەولی ناهێن ئانە دی ئەکجارین و کە دوو زبان پشتینگی عەتڵە بۆ عیدێ بجا. وەکو هەر ساڵ قوتابیت کەفتەت خەلەتیەکێدا پیجێک ئەم قوتابیجی پشتا ئێکۆ دوودگیرین تەمام بیدایەتا دەوامێش بەر قوتابیەت سلێمانیە و ئەربیلێ و نزانم کیرێ بەس وەکی دیترژی هەر قوتابی بچێکێ یە ملتەزم نینە بدەوامێ. ئەو ژی ڕاستە یعنی نوکە جەماعەتەکە تێت ئەو ژی بەر غیاباتە چونکە نوکە غیاباتت ما حسێب بکەن ئەم ئەڤێ تین ئەمش بەر هەندێ تین یعنی کو غیابت ما هەندێکی تین خەمە غیاباتە ژینا خۆن بێ جەناهێنم. خەمە غیاباتانە ئەو کی غیابت وانە مەسحت کەتن؟ خودێ نزان بەس بار نەکەم نە نان بار نەکەم مەسح بیت چونکە هەمە هەر شەی ئەولی ئینذاراتت هێن بوون دەکا. جارێ وە کەس ئەرێ یا سروشتیە هەر ساڵ ئەمە بکەوینەت ڤێ ظاهیرە هەنێدا یان ژی تشتێکە بووە ظاهیرە جارێ ئاخفتنا بەری نکەت بیتن وەکی بژن تشتێکی فەرمی بووە جارێ وە کەس یعنی معقولە هەمە ڤێ بێژی؟ گەلەک نامعقولە وڵات پێش دکەون زانکۆ پێش دکەون خوند پێش دکەوی تەختی پێگیریەکە جان بێتە کردن ڕاستی ئەوە ئێکش نقاطت ضعفەیە دەفمە. Êk peyrewê xwendinê li dîf cedwelê ku dihête destnîşankirin ji layê wezaretê ve bi rê ve naçîtin. Ev ez ser astê wekû kesek mamostayek vê dibêjim me te ne wekû bêjin layanekê resmî. Pêgirî dê bere xwedayê cejn e. Heftiyekê di cejnê de du roj yan sê roj ew piştî wê werî wê yê tê de çin. Serê salê ew du heftiyê diçin. Newrozê heyveka diçîtin. Di mabeyna etlê û etlê de ez nizanim hinde cara xwe biryarê di hikmetê jî berî noke biryarek wisa dabû di mabeyna bênvedanê bênvedane bênvedane û nizanim çi tiştin tusanê ne. Heta noke li ser astê hikmetê bi giştî Ev tişte nehatiye êkila kirin ku ev e dewam e û ev e bênvedan e. Ev e çendê vê çendê kartêkirina xwe li ser qutabiyê kirî, li ser xwendînê kirî, li ser fermangeha kirî, li ser minote kirî, li ser şûrî kirî, li ser hemî tişta kirî. Ji ber hindê jî wextê em heger me pêşkeftin divê tê berî hemî yekê xwe rêk bêxîn. Evro bênvedan e, bênvedan e. Sibahî dewam e, vê dewam bîtin. Ev e evro du sê roje dewam dest pê kiriye, îşa bera xwedê me qutabî nînin. Nehatîne ewê dê. Mamostayê çîte jor yê ne amade bûne nivêsît wê derdikevîtin. Rastî kêmasiyeka kêmasiyeke di warê xwendinê de û di hemî warê rêzgirtina wextî ye. Me biryara dayî 28 heyvê dewam e. Me biryar jî ya dayî gava 10 sedê Zêde bû divê bête fesilkirin. Heker em biryara êkê bi cih bînin 28 heyvê dewam e biryara duyê bi cih neyînîn ku heçê bo deh sadê fesil keyn qutabî dê serê xwe dan te seba lîfka xwe ne mecbûr e bête dewamê. Ev e ya ez dibêjim. Pêgiriya qanûnê li zankoyê Tiştekê zerûrî ye ku qutabî li ser fêr bibîtin. Qutabî zanî di wextê bû deh sedê dê hête fesil kirin, qutabî dê 28 heyî bihête dewamê. Boçî dema roja destnîşankirî yan roj dê hête destnîşankirin ku qutabî biçîte dewamê li zankoyê û peymangehê dibînî gelek roj dê çin heta dewam bi fermî dest pê biketin. Belê. Yek ewil tişt ji ber tewzîhkirina qismî heta tên xwe qismî welgirin û heta çin qismê xwe paqij dikin û şûn û paşan dê ji nav mal Bû meselê sêşembî ye dê tu çi dixwînî ev qismî dê bînî ela na çîne damê va sê çar roje dê sê çar roje çîne damê çi ema ew isbu'ek xir çû ev isbu'ek li we çû isbu'ek bû gelek e. Temam ev e muberer bo qutabiyên derveyî Dihokê. Yê Dihokê bûnayê te dewamê? Yê Dihokê jî destpêkê hêşta hind zewqê wî nekeftiye ser xwendinê ew dibêjî heta dewam baş bîte micitî ez dewamê nakem. Ma dewam dê çawa bîte micidî dema qutabî biçin ma hindî li mal yê rîniştî bîtin ma dê dewam çi bîte micidî? Erê wila eve jî weye îjo eve bo xelkê Dihukê eve ne bo xelkê derve ye. Yanî eve tu dibêjî ji me nagirîtin Eve ji me nagirî ne eve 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 pisyare li xelkê Dihukê bike. Tamam. Belê. Û ev pisyare ji ê ku dû dikir yanî tu bo çînayê an xwe muhîm dikin telefonê bo bikey bira were dewamê niza çawa. Xwedê me teban her çî hate biye talebê kuliyê pîçek dê xwe giran ketin. Elasas ez talebê kuliyê me ez zîkana ji me dewamê de mesela ne me eleme li kuliyê de. Ev jî heye. Yala serkeftî bî. Zor spas. Li dûmahîkê jî em dê bêjîn sala xwendinê ya ev sala sala serkeftinê bîtin bo hemî qutabiyan û ew qutabiyên nûke jî dirîniştî li pêş bernameyê û Hêşta nehatîne dewamê. Em dibêjîn dergehê zanko û peymangeha niyê vekiriye hîne tişên sibahî kerem kene dewamê dixwe. Ji ber ku dewam dest pê kiriye û pîviya serkeftinê bo hewe hemiya. Bîner bin ji bo xelekên bihêtin Xuda harîkar û piştevan bît bi xatira hewe.